تعباي بخنفبي تزور ريس بروحي عبي تمهراتي عد حداسة ويلبام تزبي روتك تعباي بخنفبي تزور ريس بروحي عبي تمهراتي عد سلام فتواتن كبرانا أمل العالم تركو نشنا لي بيتسا بزلهم هو سلامكم بزح ترفي بللي كفرات حواتي اليوم عندي حيزلكم زمزاهو فيديو خاني واقع باجاج الرئيس تبع باجاج بعد 3 أجري زخنا باجاجات ناي حزب زعنا مالتيو عاوز حلفو فيديو ناي ماكسيمم بعد بازن ناي زعنت باجاج حيزلكم مزينيرا لما عند خاني ناي حزبي الرئيس تبهالا موديلا بعد 3 أجر باجاج حيزلكم مزيني هو اسكع فيديو فسامة تخذاتلو هندين هو سيخ عندك أنيسا نزبل حاويرنا كرينا اسكع فيديو فسامة تخذاتلو نشان لي حدش زهانكم سبسكرايب نبرا زهانكم كعال لايك شير ناقوركم ناخذ براتاتعني بتحتنا إلاو لايك شير نتقول لك ها كاول بنا مسكن كي كبرات حواتي سناي زانحيت سناي مكفتال إن دق عبيت وي معري واقع باجاج الرئيس تبعلت موديل بعد 3 تشكركاري تكرر خلنا بطعمين كبيرا باجاج كم تسهل أنا هنا بايزوي كلا منك جزء كحسرة ينقل إنها بلسف كندو مك حسرة يرأخي مجمرة قرمي كندي ورحي صريح نيرا شعود حنا نيران ديو شعوسي بتعمل قنجو استمدات أنا نيران كأسئلة دمو ماكسيما استبهدت نيزعنة باجاج صريح نيرا بتعمين كبيرة نيلكم نيرا كاب حيث ندام تناتها تنشاي السب مالت ولا تشاهد ولا تجاز عيسي كدحر حزس نوسخان بين عنسا كم زي خدا بزح سوي ناقري ولا تي فابريكا وعلى ولا تجاز أي وعلوسي انتني ناقرينا كم تي بقى حق خوين رخيونا يبدعم نوسخ عين زركها نبأم هو عبز حلفة فيدي ناي ماكسيما زعنت باجاج كسرح خاله كلتا 150 اللي أزولكم نيركم حاسي خزع راقازيسي أو يوتيوب أيلي زولكم نيركم كلتا 150 أنا بعرتي أنا سي ناي باجاج مجزع حسابي نورا ننقل كلتا 150 كم هالواقن أنا بعرتي كزعسي هاوني ويكعزر لو بوتار إنه تعياتو خينا مالتايا أنا رجع بيت وي معري بايزوي أنا سخن يكون عدقا قارولكم كله أي وسخلو أي كرنسلو تازل عدقا أنا ناي باجاج نقاري ويكعني كالي خال نقاري جيهان كل مسكنية النفر دا مدام دا سفتو وزير السر حسابية كن حفشاوت أي زمسلكم بر أنا زوس خلص أنا سولي ولين كن قلت الحمسان تلي أنا عيك توني تسفاي قبر كان دا مدام وزي شنتيت نحسب كازوعل باجاجي مسرح قنيرة قلت الحمسان تزركب مالتيو سلاسي كبرات حواتي أنا زوس خلص أنا سولو يبلين مالت زأكليو إنه الرئي استبحرت باجاج بعد 3 أجري كان رأكل لنا بتعميا وسيخان بتعمي كاب حزن حربون بعز أنا سهي مثلاً تشرفي قنتر أولهم ببانك خنا بسأليم علاقة إنه السخاء يزركب نيت شرف موسخ بتشازي خانسي بزحون هي أتوان سلوا خابتك كمالتيو لمن تاي بزحي زي أتوان دحر لكمني منقستي بتعمي كبير كرازيز كبرى لو نتم هالقريتات قدم حدا حلف يلو نزق قرازي اتنيرو حلف يلو مو تقرازي استمتات انه يقورو نيرو منقست حزقن نزق قراز بهال يلن كاب كندي حدا كزي مكان بخندي قد ندحر ترخيو نزق قراز بزح يصنحي حسار ندحر كوينا نصنح انتن باجاجات بزح يصنعان عدلኛ ሰብ ብቻ እዩ ዝወስደን እና መኽበሪ ምክንያት ብኸምዚ ምክንያት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማንኛውም ኣብ ኢትዮጵያ ዝኸብር ሓንድሕር ኢኹም ቀረጽ ናይ ቀረጽ እዩ ዝኽብሮ ስለዚ ብዙሕ እውን ይኣትዋን ዘለዋ ኣብዚ ሕዚ ግዜ ባጃጅ እና ናይ ኣርኢ ዋጋ ባጃጅ ክንርኢ ካለና ከይትድንግፁ ምንም ግበር ኣይከኣልን ግብራት ሓቲ ብጣዕሚ ገሪምና ኣነ ባሕሉ 500 سسان سكوا 580 شح النوا أبز حس كذي مالتيو زي أب كتما دي سبع يسخون زلون على تفتكري أنا سارين يوسخاي فلتن تزي تجاجي يوسخاي مثلا نفتكري قلنا نفتكري ضيق أي فلتن قدمي عمتي يخون نيرو
ጠይቃ ነይራ እና ሕዚ ያው ወይ ክውስኻ ወይ ክቐንሳ ይኽእላ። ስለዚ ክብራት ኣሕዋተይ ኣብ ወርሒ መስከረም ዝኒሄ ዋጋ ባጃጅ ወቕታዊ እዚ ይመስል። ዝገዛእኹም ተልኢኹም ደሞ ብኸንደይ ገዚእኹም ኣብ ኮሜንት ፃሓፉ። ብርግፅ ማንኛው ኣቕሓ ብኽባር ተገዘ ብሕሳር ትዘሊ ዕዳጋ ንበይንትኹም ክባር ትገዝኡ ንበይንትኹም ሕሳር ትገዝኡ ታዘሊ ዕዳጋ እንዲኹም ትገዝኡ ግን ማንኛው ኣቕሓ ማለት እዩ ከም ኣተሓሕዛኻ እዩ 580 ሕዚ ፅንሕ ኢልካ እኮ ድሕሪ ሰሙን ወይ ድሕሪ ኣብ ጥቅምቲ ሕዳር ወይ ናብ 500 ክወርዳ እየን ወይ ናብ 600 ክልይባ እየን። ግን ንሱ ኣይኮነን ችግሩ ፀወትኡ ኣብ እዩ እቲ ገንዘብ ንሱ ከፊልኩም እዚ መን እዩ ዝሰርሓ ባጃጅ ሕዚ ብቐሊሉ ትበላሾ ኣቕሓ እያ ግን ብቐሊሉ እውን ክትሰርሑላ ትኽእሉ ኢኹም ብዘይ ምንም ወፃኢ ብዘይ ምንም ኪሳራ ክትሰርሑላ እውን ትኽእሉ። ስለዚ ክስእልኩም ገዚእኹም ንቤተሰብ ንሓው ወይ ከዓ ንሰራሕተኛ ምሃብ ዘይኮነ ቅርሽኹም መውፃእ ዘይቀረየኩም ባዓልትኹም ምስራሕ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ካብኡ ከዓኒ ባጃጅ ትገዝኡ ከለኹም ብዙሕ ችግራት ኣለውዋ። ውሽጣ ፈቲሽኩም ብሰብ ጌርኩም ተትገዝእዋ ድማ ይምረፅ ተጠንቂቅኩም ማለት እዩ እና ያው ክብራት ኣሕዋተይ ናይ ሎማዓንቲ ዝነበረት ናይ ወርሒ መስከረም ዝኒሄ ዋጋ ባጃጅ ከምዚ ይመስል። ኣብ ጥቅምቲ ሕዳር ታሕሳስ ደሞ ተቐኒሰን ወይ ተወሲኸን ከምፀልኩም እየ ከም እግዚኣብሔር ፍቃድ ድማ ክቐንሳልና ተስፋ ይገብር ማለት እዩ። ዘለዎ ወቕታዊ ዋጋ ባጃጅ ግን እዚኣ ትመስል። ክብራት ኣሕዋተይ ክባር ድዩ ሕሳር ንዘለሞ ኮሜንት ፃሓፉለይ ወይ ዝገዛእኹም ተልኢኹም። ዋጋ ማክሲማ ዝተባሃለት ናይ ፅዕነት ባጃጅ ደሞ እንድሕር ደሊኹም ድሕር ኢልኩም ወይ ከዓኒ ቅድሚ ሕዚ ዝሰራሕዎ ቪድዮ ኣሎ ኣብኡ ኸይድኩም ትሪእዎ ዝኽእሉ ኢኹም። ክብራት ኣሕዋተይ ቅድሚ ሰሙን ይኸውን ተዚ ተጋጊ ዝሰራሕዎ ኣሎ። ያው ብዙሕ ለውጢ ኣይከረኣያን እየን ብዙሕ ኣይክውስኻን ተቐነሳት እኳ ሰየ ግን ድሕር ኢልኩም ትሪእዎ ትኽእሉ ኢኹም። ዋጋ ማክሲማም ናይ ፅዕነት ባጃጅ ንትደልዩ ማለት እዩ ዝሰራሕዎ ኣሎ ብዚ ቻናል እዚ እና ሼር ላይክ እናጎርኩም ከዓኒ ኣዕዊለይኒ ቻናለይ ካብዚ ብዘለፀ ፅቡቅ ስራሕቲ ክሰርሐልኩም እየ ለተስፋ ይገብር። ደቂ ዓበይቲ ወይ ዝነበረና ፃንሒ እዚኣ ትመስል ነይራ። እስካዕ ቪድዮ ፍፃመ ዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ። ሰናዩ ክብራት ኣሕዋተይ ባይ ባይ። باباي خنهبي تزوري روحي عابي تمبهراتكي عند حداسة وي لبام تزبي نومتك حاسة باباي خنهبي تزوري روحي عابي تمبهراتكي عند حداسة وي لبام تزبي نومتك حاسة